بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم ما إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد صلوات پڑھو بابا زبلند اللهم صل درود پڑھنا ایک بڑی اہم عبادت ہے مل کے صلوات پڑھو خوشنودی منتظر زمانہ دی خاطر درود بھیجو اللهم صل علی اکھ بند کر کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو جڑے موالی بیٹھو حیدر اقرار دے مل کے نام امیر دی گونجو اے حیدر مہربانی آن شریفہ او سب تو پہلے تو میری دعا نے کہ مولا کائنات تو ان کل دنیا دے دکھاں تکلیفاں تو محفوظ رکھے ساری اس نازک دور دیا مجلساں خلق عالم حقیقی بادشاہ عبادت شمار کرے شوال شمار نہ کرے اس نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رہے مریم حسین حسین کریں دے اٹھی ویے علی علی کریں دے دامل پنجاں تے باہراں دا ہوئے ہاتھ سان گنہگاراں دا ہوئے خدا تعالیٰ بانی مجلس میرے عزیز غلام عباس جپے دی پوری وچھے مولا منظور تے مقبول فرما انہ لوگاں دے رزق وچ مولا کائنات برکت پا انہ دے خرچ خرجات نظر نیاز دربار زہرا وچ مولا منظور تے مقبول فرما انہ دے جتنے بھی مرحومین ہیں مولا انہاں نوں کروٹ کروٹ جنت نصیب فرما مولا انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما مولا انہاں دیاں قبراں منور فرما دوسرے جتنے آئے بیٹھے اس دربار عالی وچ مولا تہاڈا ٹورایا منظور تے مقبول فرما ہوں درود بھیجو آل محمد دی ذات اللہم وسیع مجمع صلوات سارے نو یاد مل کے صلوات کرو صلی اللہ علیہ محمد ہے اجازت میں پڑھائی شروع کروں تہاڈا بھی حکم ہے جی ادھر لیا دا بھی یاد آ مولا تھوڑی حیاتی کرے امام زمانہ تو انہوں اپنے تیری حیاتی ہوئے میں ملنگ فقیر جی سید اللہ حیاتی کرے میرے بعد جناب عرفان کنی صاحب میرا بیٹا ہے مولانا محمد عباس کنی دے بیٹا اللہ اس دی حیاتی کرے بہت اچھا خطیب ہے میں ملنگ فقیر جی سید میری ملنگ نانا زاکری میری ایمان و یقین دی زاکری میرے بول سکو سب زاکر میرے تو اچھے اور بہتر میں ہر دا دعا دو میں ہر مجلے سے چپیل کرے دا نانا محمد اور اہل بیت محمد دے سمجھن دی کوشش کر سیر نہیں ہے نانا کہ محمد اور آل محمد کیا ہیں
اصل خلقی سے واسطے ہیں انہاں نوں پہچانئیے ساری وجہ تخلیقی ہو انہاں دا پہچاننا لیکن ساری کے مجال جتھے ساڈے ذہناں دی انتہا ہے اوتھے انہاں دے نوکراں دی ابتدا ہے بھائی کیا بات ہے تہاڈی من واضح رنگ لا رہے اب حیدر کوئی نرم آ رہا ہے حیدر جتھے نوکراں دی انتہا ہاتھ چھوڑ دے اگر سائکوں پندان تے انہا حدیب تدا انہوں جاوانا لے نہیں پہچان سکے انہوں سردار ملیکہ جبرائیل نہیں سمجھ سکے جدہ دروازے آلے محمد جبرائیل آندا پتہ ہی نہ اس لگدا علی کیڑا ہے محمد کیڑا ہے بھائی کیا بات ہے تو علی تو مولا رنگ لاوے تو اٹھنے حجاتی ہوں جنہوں جبرائیل تیری زندگی ہوئے جنہوں جبرائیل نہیں سمجھ سکے اج کل دا دو ٹکے دا انسان کے جانے محمد اور اہل بیت محمد کیا ہیں کچھ لوگ رکھ دے ساڈے جائیں جڑے کالے کپڑے والے بیٹھے ہو خدا جاندا ہے ساڈے جائے نہیں اساں نہ جائے نسے اساں جاندے نوکراں دے نوکراں دے نوکراں جائے نسے کنا منہ وچ زبان نہ ہوے نا نیلے کپڑے والے وقت نوکراں دے نوکراں جائے نسے اگو نوکراں دے نوکراں جائے نسے خدا جاندے جاندے نوکراں دا کمال ہے کو بھرن نہیں دیندا تو راہ نہیں دیندا اے کدے ٹور دے آئی گیا دے حلالی تانو غازی رنگ لاوے یا علی تیری حیاتی ہوے ملنگ تیسرے بھائی کے جنت منڈی منڈی نا تھوڑا جا تا بول منڈی نا ایکنا نے ملنگا نا ملنگ پھر ملنگا نا ملنگ اگو ملنگا دا ملان کہ تھوڑے گھر دی گلے ملتان دی شمس تبریز شمس ملنگ ہے فقیر ہے درویش ہے سید ہے تاریخ شمس پڑھ کے ویکھو کھان لئی بوٹی بننی آئی در بدل گیا جا کے اگ دا سوال کیتا سید فقیر سمجھ کے کسی آگی نہ دیتی مادشاہ دا زمانہ نہ آئی مادشاہ دا زمانہ نہ آئی جدو اگلا ملی فقیر جلالے چایا سید نے اپنی پاور استعمال کی تھی سورج دل اٹھا گیا تو شام سے میں شام سے آ رہی ہاں بھائی کیا بات وانو غازی نہ ملا میں کالیا تو ہی نہ رہا مارا ہے لڑی تیری ہے یہ سورج لٹھا بوٹی بننی شمس تے کسے بندے سوال کیتا تیرا عمل کیا ہے ورد کیا ہے وظیفہ کیا ہے فرمائے دن میرے صبح شام دا ورد میں کرے نا علی علی ہن من سوچ کے دسو جس دے نام وچ اتنی طاقت ہے ایک ملنگ نام جے پیدا سورج لے آندا ہے اللہ جانے اس آپ نے کتنی طاقت ہوسی تواڈیاں جوانیاں سلامت رہن سرکار جتی لال شہباز کرن دربا تیرا منہ پکدا پیا علی لا لیا تواڈیاں زندگی ہوئے تہانوں مولا رنگ لاوے بندہ فقیراں گلا میں فقیراں دیا کرے نا تے انچن نہ لگے تے با میں مکھوں نہ لگے میں تے کرنی ہے کرنی ہے جب تک تم میں چلاما ہے کلندر سر ملنگ نہیں کلندر مجتہد اعظم ہے کلندر نمائندہ امام ہے کلندر تے سوال ہے تینوں کلندری کی میں ملی ہے تو کلندر بڑے ہیں کی میں تیرے ساتھ سے تمام فقرا دی دستار ہے پاک ہے کلندر فرمیدن جدا علی دی گلی دا کتا صدا آیا ہے میں نے کلندری لگ دی تیری حیاتی بھائی جڑے دو ترے دانے نہیں بولے انہاں دی ڈبل حیاتی تہاڈی زندگی دا تہاڈی زندگی ہن تہاڈے موڈ ہوئے شیر قصیدے تے سنا مچا برانڈے والے ہو جیندے رہو جی جی یہ جڑے چھوڑے نہیں انہوں نہیں آتا
تیری حیاتیہ تو ہوتا جا ترکڑا بنانا ہے قصیدہ جناب جناب پڑھتا پہ ہیں جی ملکہ زنجبار چوئی ماما دے پالن علی مستور بولے کرو زمین نمل بیٹھے کرو مجلہ سے بولنا عبادت شمار ہے صادق آل محمد دا فرمانے گردنہ ساتھی فضیلت سن کے خوش ہوئے اور اچھ اچھ کر کے داد دے وے ساتھی فضیلت دی گوائی دے وے تو بندہ اپنی ماں دا شکریہ ادا کرے جب حلال کا جایا گاڑیاں ہیں یادیاں تو ہم مولا وسطیاں رکھے بھائی تیری ہے جاتی چوئی ماما دے پالن علی مستور ملکہ حبش تیری حیاتی اللہ انہوں بڑے رنگ لاوے غلام باس نو یہ میرا پوترے ایک سانگے پوترہ ہی لگتا ہے اللہ دی حیاتی لال خان تو توت موجزہ سٹے سیکٹی ہے نا تیری حیاتی ہوئے جاریت الزہرہ آئی دروازے آل محمد تے تیری حیاتی ہوئے کیسا معذرت خان اگلے سال سے ہی جناب اگلے سال پرسن اس میری طبیعت خراب ہے پوری آئی آ کے معرفت آل محمد حاصل کی تھی اللہ عرفان دی آیاتی کرے میرا پوترے تھوڑا تھوڑا میرا شگر دیئے لیکن جڑا نا اے خطیب بڑا ہے تے چنگے پتران دے پیون ناز ہوندہ ہے بولے کرو آئی آکے معرفت آل محمد حاصل کیتی ایک دن سہن تطہیر فضہ جھاڑو دے رہی ہے جھاڑو نمو میں زبانہ ہوئے کیا بات ہے تواڈی یار مولا تو رنگ لاوے جھاڑو دی دور اٹ اٹ کے فضہ دے ساتھ ہی پپڑن دیئے لٹھا کہیں استقلال دی خالق سی آزادی صبر دی پرور دیار مستور ملکہ طہارت دی نظر پئیے جناب زہرہ نے اپنے سر تو تطہیر علی چادر لا کے فضہ دے سر تو دو بولنی شروع کیتی ہے اوے کتھوں آیا وہ سمجھدار سارے تے قدم لے رہا بھائی کیا بات ہے تواڈی تیری حیاتی تینوں غازی رنگ لاوے جناب بطو لائلہ عباسی گھر دی گیا لے میں بانیاں چاہاں اللہ حیاتی کری مستور دیوازی فضہ بین تیرے سر تے حبش تتاج ہوں دا آج میرے ویڑے دی خواب ویکی عدی بی بی تو خواب کرنی ہے میں تندسہ تیرے دروازے تو ملے آتی ہے مستور دیوازی شانیاں دی مالک ہوں تخت و تاج دی مالک ہوں آدھی بی بی تیری عزت دی قسم ہے جتنیاں شائیاں ہیں ساریاں فانیاں ہیں تو سب بھائی جلے بیٹھے ہو جڑا سیدہ دے فضائل لئینا بولے میں دے ہتھ ہی پائے بھائینا جاڑی ہے جاتی ہے جتنیاں شائیاں ہیں ساریاں عارضیاں ہیں ساریاں فانیاں ہیں تین دسہ میں تیرے دروازے تو ملے کے بی بی میں تا شائیاں چھوڑ کے توڑ کے توڑ تیرے دروازے تے آئیے